عزیزان گرامی، 25 دسمبر کرسمس ڈے نام سر منائینگ بیت۔ ما شما معلوم آں اور چدو ساری ہم گپ بوتا اور چونائی بھی دنیا توکا اے گپ مشہور و معروف ہیں، ہر کس سہی انت کہ عیسائی اے روچا یک تہوارے منائیننت۔ اے تہوار مقصد عیسیٰ علیہ السلام پیدائش متعلقہ۔ عیسائیانی عقیدہ حضرت عیسیٰ علیہ السلام پیدائش متعلقہ صاف واضح انت کہ آ ثالث ثلاثہ عقیدہ داراں۔ ثالث و ثلاثہ عقیدہ کفری و شرکی عقیدہ، یعنی کہ عیسیٰ را اللہ چک سمجھاں، اللہ جند سمجھاں، گوشی اللہ توکا حلول بوتا، سمجھتے نا؟ تو گوشن کہ مریم اللہ، مطلب اشیں کہ لوگی جنین، تو بنعوذ باللہ۔ تو اے درو مطلب اشیں کہ شرکی و کفری عقیدہ۔ نو یک قومے کہ وتی واسطہ یک تہوارے منائینیت، آ بزاں آئی کار۔ لیکن مشکل اشیں کہ مرچی مسلمان، صرف من تو نہ، پاکستان، پوری دنیا ء 58، 59 ملک اے روچا چھٹی کننت۔ کرسمس ڈے، غیروں کی شادی میں عبداللہ دیوانہ، دگرے سورا ای وتار گنوک کتش۔ سمجھتے نا؟ آ یک روچی تئی کسانی عید، مزنی عید، تئی خوشیانی توکا، تئی تہوارانی توکا چھٹی نہ کن۔ آرا ہوش مان، آرا عقل مان۔ حتیٰ کہ تئی 12 ربیع الاول کہ اسلامی ملکانی توکا بازیں شرم منائنا، آ اشی بھی پرواہ نہ داری۔ آرا چکار گون تئی مطلب شیں 12 ربیع الاول۔ تو گوشگے مقصد اشیں کہ ترا یہ پرواہ انت۔ تو اے روچا چھٹی کنے، باقاعدہ اسکولاں چھٹی بھی، چیا چھٹی ہے؟ کرسمس ڈے گوشی۔ کرسمس ڈے مرچی۔ سمجھتے نا؟ مرچی عیسیٰ پیدائش روچ۔ حالانکہ اگر قرآن بچارے، عیسیٰ علیہ السلام پیدائش بالکل دسمبر ماہ نہ انت۔ اے رندا پدا یک بادشاہے نام قسطنطینہ، 300 سالہ بعد حضرت عیسیٰ علیہ السلام، نو آئیا وتی مطلب اشیں کہ اے روچ شروع کت۔ شروع ء اے روچ مزنیں سادگی گوما منائینگ بوت۔ چرچ ء توکا، کنیسہ ء توکا یکے آتک و بیانے کت و اشاں گو اے خشکیں بیانے، سمجھتے نا، ما رنگیلیں مردم آں، ایشی توکا رنگینی کنگ لوٹیت۔ نو انچو اشاں رنگین کتا کہ گپ نہ بیت۔ درساں چی زیادہ شراب ہمے روچا ورگ بیت۔ درساں چی زیادہ بدکاری و خرابکاری ہمے روچا کنگ بیت۔ کرسمس ٹری ء نام ء سرا اشان یک درچکی بر چچو کروڑ ڈالر کمائی کن ہمے درچک ء پشتا صرف۔ سمجھتے نا؟ حالانکہ اے درچک قرآن ء مطابق، قرآن کہ گوشگا انت کہ اے مچی ات، بلے اشان عجبیں دگہ یک درچکی وتی واسطہ جوڑ کتا کہ عیسیٰ ہمیشی چیرا پیداک بوتا۔ تو گوشگے مقصد اشیں خود ساختہ ورودیں کارانی توکا مبتلا انت۔ اور اے روچا باقاعدہ گوشاں عیسیٰ پیدائش کہ عیسیٰ توبہ نعوذ باللہ اللہ چکیں، اللہ معاف بکن، العیاذ باللہ۔ تو مسلمان پدا ہمے روچا اشانا مبارکباد دیاں، مسلمان اے روچانی توکا اشانا گفٹ دیاں۔ سمجھتے نا؟ اشانی مبارکبادیاں توکا شامل بنت، اشانی خوشیاں توکا شامل بنت۔ ہمے وڑیں افعال کہ آ کناں، اے کننگوں، کیک کاٹ کنگے توکا گوننگوں، چیا کہ گوشی مئے دوستاں، مئے سنگتاں، مئے مطلب اشیں کمپنی توکا کارایاں، مئے منیجر انت وغیرہ، ما مجبور آں۔ چیا تو مجبور ہے؟ لیکن چی بس وتی ہما فطرت، انسان ہما فطرت مطابق دنیا توکا زندگی گوازینگ لوٹی۔ ہرچی کہ منی تب گوشی، منی دل گوشی، ما ہما وڑ کئی۔ حالانکہ اے چیزا نہ سوچیت کہ قرآن ء چچو عقیدہ خلاف گپ جتا، قرآن شرک و کفر چچو مخالف انت، اے بارہ آرا ہچ پرواہ نیست۔ باید ہمیشہ کہ تو بالکل آ تبا مشدینے۔ تو بوشتی بھئی من گوں شرکی چیزانی توکا، گوں شرکی مطلب شے تہوارانی گوں منا تعلق نیست، من چہ چیزانی توکا شامل بہ بی؟ اے منیگی چیز نہیں انت، اور حقیقت تئیگی چیز نہیں انت، تو خامخا وتارا شامل کتا۔ تو بہرحال اے چیزاں چی سک باز وتارا بچارینگ لوٹیت اور انتہائی چیزاں چی دور بوگی انت۔ کہ اللہ پاک سک خلاف ایں چیزانی کہ اللہ ء گوما کسی شریک بداری یا بوشی کسی اللہ ء چک انت، یک حدیثے توکا ایں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، اللہ پاک فرمائنی، منا مردم زا دینت، مردمانی زا ہمیشی گوشنت کہ اللہ را چک است، چدو مستریں زا دگہ چی ببیت؟ اللہ را چک است، یعنی اللہ را لوگی است، لوگی چی چک بوتا، ای زائی نہیں چی؟ اللہ پاک ای وڑیں چیزاں چی پاک انت۔ لم یلد ولم یولد۔ اللہ پاک ای چیزاں چی مکمل پاک انت۔ اللہ بارہ یعنی ای سوچ بھی ترا دارگ، ای بلائیں خرابیں عملی، چوشیں گپے جنگ شرک انت۔ لہذا اشی چی وتارا بچارینگی انت۔ تو چدو ساری ہم ای بارہ بیان بوتا، ما شما ہم شر زانیں کہ حضرت عیسیٰ علیہ السلام پیدائش چہ پیم بوتا۔ اللہ واسطہ ہچ مشکل نہ انت کہ بغیر پتا چک پیداک بکنت۔ حضرت آدم پت و ماتاں درگیج، حضرت بی بی حوائے مطلب اشی کہ تو ماتا درگیج۔ آدم و یک مردین، ظاہر ہے مردین پت بنی زیادہ زیادہ۔ تو حوا بغیر ماتا اللہ پاکا پیدا کت، یک مردین آدمی چی پیدا گو مات کجی۔ تو اگر آ اللہ کہ بغیر مات پتا آدما پیدا کتو کنت، بغیر ماتا حوا را پیدا کتو کنت، گڑا آ اللہ واسطہ چی مشکل ہے کہ عیسیٰ را بغیر پتا پیدا بکنت؟ ان مثل عیسیٰ عند اللہ کمثل آدم خلقه من تراب۔ اللہ پاک فرمانی، عیسیٰ مثال اللہ گورا چو آدم مثال آئیں کہ آدم را اللہ پاک فرمانی، ما آکا چی پیدا کت، مارا گو ببو، ابو، بسا زندگ بوت، روح مان بوت، چکرگا لگے، گردگا لگے، ابر کنگا لگت، جنت توکا تر و تابا لگت۔ اور ہما آکار اللہ پاک پورا انسان جوڑ کو تو پورا آئیارا مکمل طور پر زندگی انسانی بنائیں۔ تو اللہ واسطہ ہچ مشکل نہیں انت۔ نو تو ہمینچو تی عقل چاتے توکاں تو چاتے پگلے کہ بغیر پتا چون چک پیدا بی۔ اللہ واسطہ چی مشکل نہیں کہ اللہ پاک وقتی کہ بلائیں کوئی توکا چی اشتری پیدا کت، اشتر پیدا کت ہم ذاتی، یعنی یک آپسیں اشتری کہ زنکانی ٹیم بتی اللہ پاک پیدا کت۔ کوہ چی اشتر چون پیدا بی؟ عقل وہی چیزا باور نہ کن، بلے اللہ واسطہ چی مشکل ہے؟ عقل سرا چلے برباد بے، عقل سرا چلے تباہ بے۔ تو حضرت صالح علیہ السلام اشتر کہ پوری قوم آئیے گواہ انت اور قرآن آئیے گواہی داتا، چون پیداک بوت؟ آیا چہ دگہ ماتے چی پیداک بوت؟ نہ، کوہ چی پیداک بوت۔ تو کوہ چی اشتر پیداک بوگ، یہ سمجھا چی عقلا چی بالکل ڈن نے، بلے اللہ واسطہ مشکل نہیں۔ تو رب کائنات فرمائنیت، وقتی کہ بی بی مریم تنہا کمرے توکا ات، فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا۔ گڑا ما اودا راہ دات وتی روحا را، یعنی کہ ما فرشتہ را انسانی شکل توکا شت و مریمی دیما ظاہر بوت۔